كلهم فاهمين كلهم سقراط كلهم فلاس ما دماش تحت الصباط سيكوبات لعبه فاهم كل شيء اخطاك حبيبي هذا مش زمان البين جينيراسيون والو جينيراسيون سبونس جينيراسيون سكلاب في الحرام بلونج تي مخاخه مريضه داسين الكل فاهمين عباد الكيس الصغار يقولها فلاتين ما قرب بدات العيشه بدات تصعب ثقه ما ثمه ما عادش ثم اصحاب تي كلها كلاب ماي نو با فيدال كلها غداره غير كنت بخاله المقدره والقلب ماشي يا غلاط اصحابي فهمتهم سيين كسي فاض عاد يا عاد اسمع اسمع طبعا Formidable, je ne sais comment te dire. C'est notre tête, mais toujours reste fuir. C'est notre idée, c'est notre mental, c'est notre pensée, mais toujours reste mal. Banal, mais ça va être grave, comme un scout d'arcade. Hey, Wallet, mais t'es qui fait ce qu'elle est. Tu es un grasel, puis d'arc d'ébe. Après, je l'aime, ça m'a fait un peu de clip. Ça y est, Paris, c'est hop, la clé, l'os, la clé, peut-être, et ça m'a fait un peu de clip. On m'a fait بدك علاش بدي برك باعون نعيش عبوني نعيش وقت نعيش عبقاري طرنا مش بكيف بارك مش متقاري هذي يا دنيا هذيك اشعل متنا هذي يا دنيا هذيك اشعل متنا سكوت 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 انت سكوت سكوت يلا حمزة Allez, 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 allez. Merci, regarde.